الائي ڪاٿي آ محمد جان جو دڪان چي ڪريم وٺي آ هن ته رن باهه ٻاري ڏني آ. ابا السلام عليڪم. وعليڪم السلام. اهو محمد جان ڪاٿي آ قبي ۾ جي وڏو دڪان آ هن جو ڪريم جو ڪاٿي آ اهو؟ ابا اهو محمد جان دڪان هي آ سامهون آ نه ٿا ڏسو. هي آ؟ ها. وڏي مهرباني با وڏي مهرباني الله خوش ڪندو. ذليل ڪيو گهر وارن. هل ته هل چار ڪنڊيون ٺاهي وٺ هزار واريون ان جون ۽ ڇوڪرا تون اوڏانهن پريون اهو ليس پٽي ڏيکار اڌيء رنگ کي. اهو ٻڌ هن کي پونڊر بوڊرن کي اگهي به نه ٿو يار صفا هيڏي سيندو. جلدي ڪنڊي ٺاهي ۽ ڪم ڪري وٺ جان ڇڏائي يار. السلام عليڪم. وعليڪم السلام ڇا حال آهي خوش آهيو. محمد جان جو دڪان هي اٿئي؟ هي سائين هي بلڪل. هائو. ها ڀاء هي. ڀاء گهر واري موڪليو آهي گرمي ۾ اهو الائي ڪهڙو ڪريم مان کي چيائين توهان جو به قبي ۾ مشهور دڪان آ. ڪريم اسان وٽ ڀائو کوڙ آهن جيڪو تون چوين فائزه ٿي جهلڪ ٿي ميجڪ ٿي. هڪڙو منٽ بيهه الائي ڇا چيائين مان پڇان ٿو نمبر هڻي. پڇا ڪريس پڇا ڪريس. هلو هاء ڪهڙو ڪريم چيو هي؟ او مس گولڊ ڏي مس گولڊ. ها مس گولڊ ڇوڪرا ڪريم ڪڍ ڏي. او هو. آء وٺ Miss Gold cream V I P the. ها مس گولڊ ورتومانس. ابا گهڻي آ؟ واهه هي هونئن مارڪيٽ ۾ 300 هلائيندا آهيون تون ويچار نئون ٿو لڳين 250 ڏجانء. هي 250 ٿو چئين مون کي ته 150 ڏنئي. ابا ٻيو ڪو ڪريم ڏيکار يار. 150 وارو ڪو ڪريم ئي ناهي 150 ۾ ڪهڙو ڪريم ملندو آ. ٻيو ڪو ڏيکار ٻيو ڪهڙو ڏسانس. ها فائزه اٿو فائزه. ها فائزه آهي فائزه 300 روپيا آهي تون 150 وارو ٿو گهرين. الائي ڪاٿي مان کي موڪلي پاڻ همراهه پور بوت ڪارو اٿس وري مان کي ڪريم ڪاڏو ڏي. 300 ۾ مائي وري تنهنجي ڀوري ٿيندي وڃ با خدا ڪم وڃ 150 وارا ڪريم ٻئي هنڌ ڳول. بي فضيلا ڪيئن ٿو ڳالهائين. ڇا ٿيو اٿئي ڀاء مان توکي ڏيان ڇوڪري کان ڇوڪرا ڪريم وٺو عزت سان ڳالهائي نه ته بي فضيل تون آن. يار 150 وارو ڪريم هتي ملندو آهي ڇا؟ ٻيو ڪريم ٻڌاء ڪهڙو کڻي اچان. هائو گولڊن پرل اٿئي؟ ها گولڊن پرل ڏيکار اها. او 400 تي ٿي. هي وري 400 ٿو ٻڌائي ڪهڙي هنڌ موڪلي مان کي. ڪهڙو ڏيون؟ اسڪن اپلائي سٺو ڪريم ڏيو. ها صحيح صحيح. نئون آهي ٿي. تاء مل مان کي تاء مل. جڏهن کان توسان شادي ڪئي رڳو خرچن ۾ پورو ڪئي. ڀاء هي اسڪن اپ ڪريم آهي ٿي سٺو هي وٺي وڃ تون هن کي ٻڌاء ئي نه مائي کي. هي ڪريم انشاء الله اهڙو رزلٽ ڏيندئي نه هونئن ئي رنگ جي ڪاري آ تواري مائي. هي هڻندي ڀوري ٿي ويندئي. اهو تون پنهنجي مائي جي لاء ڪهڙو ڪريم ٿو وٺين اهو مان کي ته ٻڌاء ٿورو. هي اسان به اسڪن اپ استعمال ها اهو هاء ليول جو ڪريم ٿي. فارمولي جي ضرورت ئي نه اٿئي نه. نه ڀائي هڻندي ڪانه وري مان کي اتي موچڙا هڻندي اٿئي. سيٺ ڪيئن آهي ڀاء؟ زبردست. گهڻي آهي ڀائي؟ هي نه لڳي منهن اڇو نه ٿئي اڌ ٿيل ته به واپس هاڻ پئسا ڏينداسين. اهو محمد جان جو گرنٽي. پنهنجي بوت جو گرنٽي ڪونه ٿو ڏي وري منهنجي گهر واري جو ڏيندو. شرم ڪر ڪو سٺي ڏي ڀاء. ڀائو هي ڪريم ڀلو اٿئي هروڀرو چور بحث ڪري ٿو. هي ڪريم. هڪڙو منٽ به رنگ آيو الائي ڇا جو. هلو ها وري شيمپو. بار کا پوي ابا باء عملا شيمپو تري هڪڙي. يار ڳالهه ته ٻڌ کيسي ۾ صرف 150 ٿي بايو عملا ڏي فلاڻو ڪريم ڏي ڇر ته دڪانداري ڪيون هل هتان ٻاهر نڪر اسان ناهي سامان هل هل ڪاڏي ڇوڪرا آهن گهڻي موچڙا هل ڪيئن ٿو ڳالهائين ري تون. اڙي هل سڃاڻ آهي تون مانکي تون ماڻهن کي ماريندو آ 150 روپيو کيسي ۾ آ مان جا اڙي هل مان خبر نڪر ٻاهر اڙي هل هل ٿڪا ويا.